ٹوٹل کل 63 سال۔ 53 سال واجہ مدینہ شریفہ، مکہ شریفہ گوست کہ آیا مکی زندگی گوشت۔ 10 سال مدینہ شریفہ گوست کہ آیا مدنی زندگی گوشت۔ مکی زندگی تفصیل و تشریح و توضیح مئے شمئے دیما آت۔ انو مئے شمئے مذاکرہ بورہ مدنی زندگی ہے۔ و ما عرض کتگ و بار بار عرض کتا کہ مدنی زندگی سے بہرہ تقسیم، سے مراحل تقسیم۔ مرحلہ اول، مرحلہ دوم، و انو جو مئے شمئے تذکرہ و تبصرہ چلگائیں، مذاکرہ بوگائیں، آخری مرحلہ، مرحلہ سوم۔ ما عرض کتا کہ سیمی مرحلہ 8 ہجریہ بگر داں کہ 11ویں ہجریہ کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم چہ دنیا پردہ پوش۔ اے یک عجیب و غریبیں زمانہ یا، فتوحاتانی زمانہ ہا۔ ہر روچ پہ مسلماناں وشیں روچ اتکاں۔ ہر ساعت گوست پہ مسلماناں نیکیں و وشیں روچ و نیکیں پال اتکاں پہ مسلماناں۔ و ما عرض کو مرحلہ دوم توکا یک بلائیں واقعہ ء تذکرہ کو، شریعت تشریح گوما مئے شمئے دیما آت، واقعہ صلح حدیبیہ۔ بار بار پشت گپا نہ کئیں کہ دیما وقت مختصریں گپ اشککاں۔ لیکن چونکہ بری بری پشت نام نگرگا چی دیمے عنوان مردمے سمجھا نہ کہ قصہ کجا چی شروع ہو۔ اے واسطہ پدا مجبوری بنی کہ کمو کمو زنڈیں زنڈیں ڈلگیں ہبرانی مردم ناما بگی داں کہ دیما روگ و سمجھگ آسان بی۔ واقعہ صلح حدیبیہ بو۔ واقعہ صلح حدیبیہ توکا مسلمان و کافرانی جنگ چھڑگیا، جنگ گوں صلح تبدیل بو۔ صلح بو۔ اے صلح توکا چیزی شرائط مسلمانان اتیاں، چیزی کافرانی اتاں۔ صلح بوت، معاہدہ طے بو، دستخط مہر بو، قصہ۔ لیکن اے معاہدہ توکا چیزی انچیں سخت چہ سختیں شرائط اتاں مسلمانانی سرا، و انچیں گپ مسلمانانی خلافا مانا کہ پورا مسلمان و ناحقاں غلطاں۔ آہاں یعنی معاہدہ گوما ہمے گپ یعنی کہ پیش کرت مسلمان غلطاں، مسلمان بھی قبول کرت، دستخط کو۔ اصحاب کرامانی درمیان دلانی توکا یک عجیبیں غم و اندوہ مولم و موسمی بو کہ ما حق سرا ہاں، ما چشیں گپ برداشت نہ کریں۔ لیکن رسول پاک صلی اللہ علیہ وسلم دوراندیشی فرمائیں، بصیرت مظاہرہ کو، اے درسیں زہریں و تہلیں ہبراں برداشت کو، معاہدہ سر دستخط کو۔ ایشی نتیجہ واجہ دیما ہا کہ آ چیز واجہ گندگا آئی گندگے نیت۔ ہمیشی برکتا فتح مکہ بو، مکہ جند مسلمانانی حوالہ بو۔ بنیادی گپ ہمیش ات، صلح حدیبیہ برکت۔ صلح حدیبیہ درسیں جنجال مسلمان اوپار کتا، ایشی بدل اللہ تعالی مکہ دا، پوری مکہ مسلمان، مدینہ و چونی مسلمانانی، مکہ بھی اللہ حکومت۔ فتح مکہ۔ و ما عرض کو کہ فتح مکہ بنیاد صلح حدیبیہ معاہدہ ہا۔ ایشاں گو 10 سال تک جنگ نبی، ما شمارا نہ جنا، شما مارا مجنے، لیکن قریشاں، مکہ کافراں اے معاہدہ مخالفت کو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ایشان آپشن پیش کو کہ بھی یا تو معاہدہ فسخ کنے یا تو مئے جتگیں مردم ہونا بریے۔ گڑا ایشاں گوشت کہ ما ہچ نہ کناں۔ ما ہچ نہ کناں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام گڑا ہمے شکار زو کہ معاہدہ جند ہلاس بی، نہ لوٹی معاہدہ ہی، بس ہرچی شما کنگی دیما برائے۔ ابو سفیان آت، دنیا وار و ظاہری کو کمی من جاتے مانو لٹ وراں۔ مسلمانانی تعداد باز ایں، ہر قسم کمی منگ باوجود رسول پاک صلی اللہ علیہ وسلم ہچ توجہ نہ دات۔ ناکام و نامراد بوت و واپس بوت شت۔ اے پیما مسلمان پہ جنگ ءَ تیار بوتاں۔ نوں دگہ ہچ ادا اودا نی۔ شما سک باز کتا، نوں میدان ءَ درائے۔ شما سک باز ظلم کتا، نوں میدان ءَ درائے۔ شما سک باز کہ ہستیں کہ دشمنی اظہار کتا، نوں دیما درائے کہ ساراس ہچ نہ لوٹی۔ نوں معاہدہ نی، معافی شافی نی، صلح ملا نی۔ ہرچی کنگے دیما درائے، یا مسلمان بوگیں ہتھیاراں دور دے کمی مننے، ورنہ دیما درائے ہرچی بھی زانگ بی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فیصلہ کو۔ و حاطب ابن ابی بلتعہ، لیکن اے واجہ گپ چیر داتگا کہ کافر تاکہ تیار مباں۔ آہاں معلومات مبیتی بابت۔ گڑا قصہ اے وڑا بو کہ حاطب ابن ابی بلتعہ خط نوشتہ کو مکہ کافرانی سرا رادا کہ واجہ چوشیں ارادہ داشتا۔ واجہ اطلاعی دا، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ وھدے کہ حال رسید، حاطب ءَ را لوٹائینتی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ءَ جذبات آہت، گوشتی کہ من ایشی سرگ ءَ کیت سندی منافقے، تو آ گپاں را چیر داتا، اے رازا را ڈنا کتا۔ حاطب ءَ گو واجہ اشتاپ مکن، منی گپاں گوش دار، منا منی ایمان خراب نہیں، من منافق نہ ہوں، من پکائیں و راستیں مسلمانے ہوں، تی پیغمبری منوک ہوں۔ قصہ اصل اشیں کہ منا لہتیں چونکی است، لہتیں چک و چلانگ است۔ آ مکہ ہاں اشان ہچ سیاد و وارثی دگہ نی، اشانی خیالداری کنوکی دگہ نی۔ من چارت کہ ما اشانی گوما شری کئیں، بلے من چکاں صحیح سنبھالاں، آوانی سرا زیادتی مکناں، پریشانی مکناں۔ ہمے شری منی شانا دیما بی، منی چکانی حیالا دارا۔ اے کار خاطرا من اے وڑ کو، منی جان تئی نام سرا، تئی شان سرا قربان ہے۔ من خدائے اللہ الوہیت مطمئن ہوں، معبود معبودیت من مطمئن ہوں، تئی شان رسالت سرا من قربان ہوں، منگ وتی جگہ، تئی اشارانی سرا من قربان ہوں، من منافق نہ بوتگ، منی آئی مجبوری۔ سبحان اللہ۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت عمر را گو کہ چے، چے، چے۔ حاطب ءَ ہچ مہ گوشت، حاطب ادا معاف کتا۔ پرچا کہ حاطب بدری صحابی ات۔ بدری صحابیانی بارہ رب ءَ درائینت کہ اشاں انچیں بلائیں کارنامہ انجام داتا، انچیں بلائیں کارنامہ انجام داتا، اعملوا ما شئتم۔ اللہ گو اشاں گوشتا، شما چی کنے بکنے، من شما معاف کتا۔ رضی اللہ عنہ و رضوا عنہ۔ اللہ حیران۔ رب ءَ درائینت کہ ما اشانی دل ءِ توکا ایمان ءَ پیوست کتا، ما کتا وتی دست ءِ گوما نبشتہ کتا۔ نوں اشانی منی دست ءِ گوما نبشتہ ایمان ءَ اشی سینہ ءَ کس در کت نہ کن۔ اشانی ایمان ہچبر خراب نہ بیت۔ حاطب ءَ ہچ مہ گوشت، بدری صحابہ۔ حضرت حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم ءَ لوٹارین، واجہ درائینت، ما ھذا یا حاطب؟ حاطب، اے چونیں معاملہ، اے چونیں کردارے تو کتا؟ حاطب ءَ وتی معذرت ءَ را پیش کو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ اصحاب کرامانا ہمے مفہوم ءِ گوما سمجھارین کہ حاطب یک بدری صحابی، بدری صحابی اخلاص بے مثال و بے درورین، بدری صحابی ایمان ہچبر ضائع نبی۔ بدری صحابی اخلاص ہچبر ضائع نبی، بدری صحابی صدق ہچبر ضائع نبی، بدری صحابی عبادت ہچبر ضائع نبی، بدری صحابی نیکی ہچبر ضائع نبی، بدری صحابی کارنامہ ہچبر ضائع نبی۔ بدر ءِ شرکت یک انچیں نیکی نامے کہ زندگی ءِ تمامیں خطاہاں معاف فرمائی۔ زندگی ءِ تمامیں پشتگ و دیم ءِ خطا کاٹ کتا خدا۔ ایش ہچ گناہ نہیں۔ ہرچی بکن بھی ایڈوانس ہم معاف انت۔ و بدری صحابی بلائیں حرکت نہ کن، کم و باز گونڈیں بشری لغزشی ببیت، خدا معاف کتا آسان۔ شنا گرے۔ حاطب خدائی لاڈکی، بدری صحابی، آئی ناما بگرے دعا بکنے خدا معاف کن۔ بدری صحابانی صرف ناما کسی ابرا 313 اصحاب کرام بدریانی بابرکت ناما کسی بوانی، خدائے بارگاہ دستا چست کن، دعا بکن، رب تعالی دعا قبول کن۔ اچھی بلائیں ہستیاں ہیں۔ آنی نام بگیت تو خدا بارگاہ دعا بکن، اللہ تعالی یہ دعا قبول کن۔ لہذا حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ رب ذوالجلال لاڈکیں یک دوستے، تابعداریں بندئی، جان نثاریں بندئی، حاطب چو روشے کہ منافق بوتا۔ اللہ معاف۔ نیکی ہر وہدا مردمے گناہ معاف کنائے۔ ربا گوشتا قرآن، ان الحسنات یذہبن السیئات۔ یقیناً نیکی تئی حرابیانا گار کنائینی، نیکی تئی گناہانا معاف کنائینی، نیکی تئی حرابیں خصلتانا معاف کنائینی، نیکی تئی حرابیں کردارانا معاف کنائینی۔ ہر وہدی کہ گناہی کاری بو، گناہ پشتا گیشا چہ گیش نیکی بکن، پرچہ رب ذوالجلال نیکی پشتا تمامی گناہانا معاف فرمائینی۔ بلکہ رب ذوالجلال فرمائتا، الا من تاب وآمن وعمل صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات۔ ہر کسی کہ توبہ بکن، توبہ چی بعد ایمان بیاری، پکائیں مسلمانی بی بی، نیکو کاری بی بی، نیکیں اعمال بکن، نیکیں اعمالانی پشت رب ذوالجلال آیارا معاف فرمائنی، ای توبہ و استغفار برکت آیارا معاف فرمائنی، تانا معافی بھی نکن۔ رب ذوالجلال انچو مہربانی فرمائنی، آئے تمامی پشت زندگی گندگیانا عبادت جوڑ کن، پشت تمامی بدیانا نیکی جوڑ کن، تمامی کتگیں حرابیانا نیکی و کار خیر جوڑ کن۔ اے تئی مولائے ذوالجلال مہربان مہربانی۔ تو اگر نیکی بکنے، استغفار توبہ بکنے، رب ذوالجلال تئی توبہ قبول فرمائنی۔ تنا توبہ مقبولیت بینم، بلکہ مولا ذوالجلال تئی تمام زندگی گناہانا نیکی بنائینی۔ زندگی نیکی، برائی نیکی جوڑ با۔ چوشیں مہربانیں خدا، چوشیں مہربانیں رب۔ توبہ کو، گناہ کاری کو، توبہ کو، تنا معاف بکن، یہ فضل انت۔ معاف کنگ وتی جاگہ، کتگیں گناہانا بھی نیکی تے جوڑ کن۔ اے و عام بندہ واسطہ انت، عام مومن واسطہ انت، عام مسلمان واسطہ انت۔ حاطب ابن بلتعہ، حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ نامہ چی گرے کہ بدری صحابی، آئی وتی یک شانے۔ عام مومن مسئلہ استین اشیں کہ آ نیکی بکاں، رب ذوالجلال آ نیکی پشتائی تمامی گناہ معاف کن۔ تنا گناہانی معافی نہ، بلکہ درست گناہ نیکی جوڑ۔ لہذا بدری صحابی بدر شرکت مضبوطی ایمان ءِ نام انت، مضبوطی اخلاص ءِ نام انت، مضبوطی صدق ءِ نام انت، مضبوطی یک ہمت و جرأت و دینی ولولہ و جذبہ ءِ نام انت۔ لہذا حسنہ شرکت بدر، شرکت بدر نیکی یک انچیں بابرکت نیکی، اے لکھانی تعداد نیکی شرگوں ہما شخص حوالہ ہے۔ لکھانی تعداد ءَ دیما پشتا لہتے نیکی گوں کہ ہمائی حوالہ ہے۔ اے درستیں حسنات تئی ءَ کہ تو بدرا شامل بوتگ۔ تو بدرا شامل بوتگ۔ لہذا آ شخصی کہ اندر شر ہیں، آ شخصی کہ آئی توک شر ہیں، دل صاف ہیں، دل ایمان ماں، دل اخلاص ماں، آ یہ ہر قسم لغزشی بہ بی، خدا تعالی معاف۔ اے لغزش، اے بدپہریزی، آئرا بیمار نہ کن، آئرا چو نہ کن کہ علاج ضرورت ہے۔ تہنا عبادت کہ تہجد سر تہجد وانی، حیرات سر حیرات کا، نیکی سر نیکی کا، اندر شر نہیں، اخلاص نہیں، ایمان نہیں، اندر بیمار۔ شہرت ماں، شوق ماں، جذبہ ماں، نفس پرستی ماں، ہما وقت نفس آسان لگی کا، اندر بیمار ہے۔ اندر کہ بیمار بہ بی، اے عبادت ترا کار نہ دے۔ اندر بیمار بہ بی، عبادت ترا کار نہ دیاں۔ اگر ترا گندے یک لغزشی لگے، اگر گندے ترا معمولی بیماری لگے، نوں ترا علاج ضرورت۔ بلے یک شخص اندر کہ شر بہ بی، ظاہری طور معمولی کجام بھی بشری تقاضا مطابق لغزش بکاں، آئی اندر ہچ قسم متاثر نہ بی، آئی علاج ضرورت نہ۔ ایشی آسان مثال نا، آسان مثال۔ ایشی آسان مثال، ایشی دو شخصاں، یکے شوگریں، یکے آرا شوگر نہیں، بلے آرا شیرکنی چاہ وش نہ بی، انچو شیرکنی شوقیں بی۔ یکے آرا شوگریں، گپا شر سمجھے نا، واہ بے شما۔ مثال شریعت بہ سمجھے، انشاءاللہ پوری گپ سمجھا۔ دو شخصاں، یکے آرا شوگریں، شیرکنی نوا۔ دگہ کہ شوگر نہیں، شوق نہیں، بس شیرکن چیزیں چائے، شیرکن چائے شوق نہیں۔ ہاں، چو ضبط شاوا۔ اچھا، اے دوئیں بے حال بوتاں۔ اے دوئیں چون بوتاں؟ بے حال بوتاں، شکری چائے وا۔ تو منا بگو کہ ڈاکٹر ء نو کے برو بارے؟ نامے بگرے۔ شوگر والا برو۔ آ، یہ رس۔ آئے پرواہ۔ اندر سلامت ہیں۔ شوگر نا، شکری چاہ نا، دنیا مٹھائی ہم بوا، اسپتال روگے ضرورت نہیں۔ دنیا نا ہم بوا، اسپتال روگے ضرورت نہیں۔ دنیا ہم ہم بیا، ہم نام آئی واسطے گرگاؤں کہ دوئیں شکری والا نی دشمن آؤ۔ ناہا بوا، امبا بوا۔ اشکو؟ آئر اسپتال روگے ضرورت نہیں، بہتری و باکارک بجن۔ لیکن آ شخصی کہ شوگر والا یا امبے تھاما بچاری اسپتال روگے یرا۔ اگر نائے تھاما بچاری اسپتال روگی یرا، نو علاج ضرورت ہے۔ پرچہ اندر ہی شر نہیں۔ لہذا یکے اندر مریض بہ بیت، اندر مریض بہ بیت، معمولی غلطی بکاں، ارے علاج ضرورت ہے۔ آ خطرناک مسئلے توکا دیمپان بی، آماچ بی بیماری ہے۔ لیکن یک شخص اندر شر ہیں، آ ظاہری طور اگاں بیالی شکری چائے وا، ہچ پریشانی نہیں، نو ٹینشن، ہچ پریشانی، اسپتال ضرورت نہیں، علاج بھی ضرورت نہیں۔ گپ سمجھات کہ نا؟ نو گڑا بیار موضوع نہیں ہوگا۔ ابلیس و شیطان یک عابدے ناما، یک عارفے ناما، یک عالمے ناما۔ شیطان ابلیس ہم عبادت کنوکیا، شیطان ابلیس یک تسبیح وانوکیا، شیطان ابلیس یک عالمے ہم، شیطان یک عارفے ہم۔ خدائے پجار آئی کہ راستہ، خدائے پجاروکیا، خدائے زانوکیا، خدائے احکامانی معلومات استا، بلائیں عامل، بلائیں عابد، بلائیں زاہدیا، خشک و تریا چشیں ڈل و ڈوکنے کہ شیطان عبادتا معلوم مبی۔ شیطان بلائیں عابدیا، بلعم باعورا بلائیں عابدیا، اور ایمی پیما خوارج بلائیں عابدین اتن، روافض بلائیں عابدین اتن۔ اے عابدینانی عبادت ہچ کار نہ دیت، پرچا کہ اندر بیمار انت، اندر مریض انت۔ روافض غلطی تباہ و برباد کنوک انت، خوارج غلطی تباہ و برباد کنوک انت۔ بلعم باعورا یکیں غلطی آیا تباہ و برباد کو، شیطان ابلیس یکیں غلطی تباہ و برباد کو۔ باوجودی بلائیں عابدیا، باوجودی بلائیں زاہدیا، باوجودی بلائیں عالمیا، باوجودی بلائیں عارفیا، عاشقی تنہا نیا۔ شیطان توکا چار عین توکا تنہا سے عین ہستا، یک عین نیستا، چمیشہ برباد بو۔ یک عین نہ بو، آچیا عاشق عین توکا نیست۔ بندہ خدائے عاشق بی، آئی نچاری پرچہ منا وشگائیں۔ سور حرامی اینو پٹا لوٹا نبی کہ اگاں پرچہ خدا حرام کتا سمجھا کہ وہ نورنی ورنہ ورینی، وہ نکاں۔ خدا گوشتا حرام بس حرام۔ خدا گوشتا نماز پنچ وقتا بوان بس سر جالے بوان، دیگه جست پرس نہیں۔ سبب سمجھا کہ یا نہیں، منا یہ چیزا کار نہیں۔ عاشق ہمیں اڑو۔ زانتکار، دانشور، آئی کاری بنت پرچا، وجہ چی، مسئلہ چی، پرچا کو، چیا کو، سبب چی، وجہ چی، دلیل چی، ثبوت چی، سنی سوالان جواب دی۔ شیطان ءِ توکا صرف و صرف عشق ءِ کمی ءَ۔ خدا گوشت آدم علیہ السلام ءَ سجدہ بکن، گوشی وتی سوچ ءِ گپاں جنگ ءَ لگی۔ علاوہ من اوں اے وعدہ نہ ایں۔ اے واقعہ بنے تا کہ معلومات لگتانی چیرا بوگی۔ ما چہ آسا بنے تو آسا ہمیچو جمبور کنے برز و بلند بی۔ لہذا سجدہ باید منا بکن، مچو سجدہ بکن۔ سجدہ نہ کو۔ رب فن ابا واستکبر وکان من الکافرین۔ انکار کو، تکبر کو، مزن گندی کو، وتارا بلائے سمجھتی کافری کو۔ وتارا بلائے سمجھتی کافری۔ بہرحال عزیزان گرامی، ما عرض کو کہ یکے اندر حراب بہ بی، معمولی لغزش ءَ تباہ و برباد کن۔ آئی لغزش معمولی نہ باں، توکی کہ بیماری ءَ غلطی، گونڈے غلطی نہ باں، یہ بلائیں غلطی باں، آئی تباہ و برباد و رسوا و چار جہان۔ انچو کہ ابلیس و بدبخت و ملعونی شیطان بو، انچو کہ بلعم باعورا بو، انچو کہ خوارج بوتاں، انچو کہ روافض بوتاں۔ ایشی چہ علاوہ حاطب ابن ابی بلتعہ بدری صحابی رضی اللہ تعالی عنہم اجمعین، اندر ربا پاک کتگاں، اندر ربا صاف کتگاں، تر رب صاف کنگ بینا، قرآن ربا سند کتا، قرآن ربا دلیل کتا۔ بدری صحابی ہرچی بکاں اجازت انتے، بدری صحابی ہرچی بکاں خدا گورا یا راضی انت۔ اللہ ہچبر بدری صحابی گوما ناراض نبی۔ اگاں بدری صحابی غلطی کتا گڑا رضی اللہ عنہم ورضوا عنہ دلیل ایر انت۔ رب قرآن گوشتا صحابی حاطب ابن ابی بلتعہ گوما خدا راضی، لہذا شما نوں آئی سرا اعتراض و سوال مکنے، بس خدا شما راضی۔ آئی شان کٹتا۔ تو ما عرض کو کہ شرکت بدر یک نیکی ناما، اے نیکی یک انچیں نیکی یا کہ لکھانی تعداد نیکی اجمال عنوانا، لکھانی تعداد نیکیانی اجمال عنوانا، ہزاراں صدق، ہزاراں ایمان، ہزاراں اخلاص، ہزاراں جرات، دینی جذبہ، درسی نیکی، درسی نیکی۔ تو چمیشا ربا درائیں کہ نیکی بدل اللہ تعالی، نیکی تو کنے، توبہ و استغفار کہ کنے، اللہ تعالی تی کتگیں گناہ معاف کن، تنا گناہانی معاف کنگ نہ، گناہانی بدل گناہ ثواب جوڑ کن، اے تی پوڑا سہر جوڑ کن، اے تی ہشت سہرے ہشت جوڑ کن۔ سبحان، اے مہربان۔ یک عام مومن بندے گما خدائے بلائے مہربانی، تو بدری صحابی شان چی گوشے؟ آئی ناما چی گوشے؟ آئی وتی شان۔ شرکت بدر لہذا یک انچی نیکیا لکھانی تعداد نیکیانی ذمہ وار۔ تو چمیشا حاطب ابن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ اے اگرچہ ای لغزش بشری دستا بو، وتی معذرت انچو پیش کو، رسول پاک صلی اللہ علیہ وسلم فوراً قبول۔ ورنہ ای سنگین مسئلہ یا سنگین مسئلہ، ہر کس بگوتی سر گردن چہ جوڑ کنگ بو۔ واجہ صرف یکی سوال، واجہ انداز سوال، انداز سوال آچشا کہ ہر کس زانت واجہ ایشی ہچ نہ کن۔ ما هذا یا حاطب، حاطب تو چی کتا یار؟ چونی کار تو کتا؟ سوال پشتا جواب کہ آئی وتی دا، واجہ باس، کس چوش۔ حاطب دل، حاطب دل توکا ایمان و اخلاص چھپتا و مان کتا۔ خدا لکھتا کہ یہ حاطب ایک ایمانداری، خدا اشی راضی، اشی پہ بدی کس نام بگی۔ حاطب ابن بلتعہ واقعہ، ایشی چی بعد رمضان المبارک کے ماہ، رمضان دہمی روچن، اولی عشرہ آخری روچن، 10 رمضان المبارک کے 8 ہجری، عصر نمازا چی بعد واجہ اعلان فرمائیت، عصر نماز مدینہ شریفہ بی، ایشی چی بعد لشکر تشکیل بی۔ 10,000 بلائیں لشکری، تابعداریں اصحاب کرامانی، وفاداریں اصحاب کرامانی، نیکی و اخلاص پیکرانی، اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی 10,000 بلائیں جم غفیری تیار انت۔ مکہ ظالمیں بدمعاشیں کافرانی مقابلہ کنگ واسطہ۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم 10,000 لشکر امیریں تو وت ہم گوننگوں، ہمراہ اصحاب کرام ہم گوننگوں۔ عصر نمازا چہ بعد لشکر روان دوان بو۔ ہر جگہ لشکر گوزانی دنزاں بال دیانی، ہمیچو دنز بوگا کہ دنز بھی جمر جوڑ بوگا۔ گندوک گندگا ہم مرچی چونیں جمری چستیں، حالانکہ جمری نہیں، مرچی محمد الرسول اللہ 10,000 بلائیں وفاداری لشکرانی پدانی آکاں کہ چست بوگا، آسمانا گلاش بوگا۔ 10,000 بلائیں لشکری رسول پاک صلی اللہ علیہ وسلم ہمراہیاں دیم پہ مکہ نیمگا روگائیں، دیم پہ کعبہ نیمگا روگائیں۔ اور ایشانی ارادہ ایشی، اگاں اے کافراں بدمعاشی کو، اگاں ایشاں ہتھیار دور نہ دا، مئے جان بھی آہانی زہم بھی، مئے زہم بھی آہانی سر بھی۔ ہمتانی گوما، جرتانی گوما، وفاداری مجاہدین کرام رضی اللہ تعالی عنہم اجمعین رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیاں روانن۔ دانکہ یک جاگہی سر بوتاں، جاگہ نامی ذوالحلیفہ، جاگہ نامی ذوالحلیفہ، مقام ذوالحلیفہ یا کہ جحفہ سر بوتاں۔ چارتی حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم پت برات، حضرت عبداللہ با برات، حضرت عباس وتی چک و چوری گونن، مکہ چی درتکا دیم پہ مدینہ شریف نیمگا پیداکن۔ حضرت عباس ایمان و مسلمان بو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم سرا خطے نوشتہ کو، یا رسول اللہ، ما وتی چک و چوریاں زوریں کائیں مدینہ شریفا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائیں، ہجرت فرض انت، ہر کس ایمان کاری مکہ یلہ بدا مدینہ بے، بلے تو وتی جاگہ بگو تو میا، پرچا کہ تئی ہجرت آخری ہجرت بی، انچو کہ منی نبوت آخری نبوت انت۔ منا چی بعد دگہ نبی نے، ہمے پیما تئی ہجرت آخری ہجرت انت، تئی ہجرتا چی بعد کس ہجرت نہ کن۔ ہر کسی لوگ مکہ یا مکہ آباد بی، گل و شادان بی۔ ہر کسی لوگ مدینہ یا مسلمانی یا مدینہ بی، گل و شادان بی۔ کافران حال و روچ نبی، کافرانی رسوائی روچ نزیکن، نوں ایشی آبادی روچ شتن، نوں ایشانی گل و شادانی روچ شتن، نوں ایشانی ثروت و دولتانی روچ شتن۔ نوں اللہ تعالی مسلماناں عزت دیگائیں، مسلماناں باشرف کنگائیں۔ حضرت عبداللہ، حضرت عباس رضی اللہ تعالی عنہ، حضرت عباس ابن عبد المطلب رضی اللہ تعالی عنہ چکانی گوما پیداکیں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم لشکر گوما اے روانی، حضرت عباس گوما ملاقات بی۔ حضرت عباس پدا واپس ہمے جماعت گوما بی، رسول اللہ لشکر گوما یکجا بی، پدا واپس مکہ نیمگا روگائیں۔ پیغمبر گوشتہ تئی ہجرت آخری، و آخری مرد ہمیشہ کہ ہجرت ارادہ روگا ہا، ایشی چی بعد کس ہجرت موقع نہیں۔ واجہ گپ راست۔ و پیغمبر علیہ الصلوۃ والسلام 10,000 لشکر زرتا دیم پہ مکہ شریف نیمگا روگا۔ حضرت عباس رضی اللہ عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام گوں ملاقات بوت، چک و چوری گوں پدا ہمے لشکر جگہ بو، پدا دوبار مکہ نیمگا روگا لگا۔ چونکہ واقعہ کافی لمبا ہے، وقت ہم کم ہے۔ اللہ زندگی دا انشاءاللہ زندہ وفا کو، آئندہ مزید ہمے واقعہ تشریح و توضیح بیان بی۔ ہرچی ما شما۔